അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധമായ ശവ്വാൽ മാസത്തിലെ അവസാനത്തെ കുറച്ച് ദിനങ്ങളിലാണ് നമുക്ക് നിലകൊള്ളുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് വരാനുള്ള മാസങ്ങൾ അതിപ്രധാനപ്പെട്ട ഏറ്റവും മഹത്വമേറിയ മാസങ്ങളാണ് കടന്നു വരുന്നത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് ഓരോ നാളുകൾ കഴിയുമ്പോൾ റബ്ബുമായി ഏറ്റവും കൂടുതൽ അടുപ്പം സ്ഥാപിക്കാൻ തഖ്വ നമുക്ക് അല്ലാഹു തആല തന്നെ അനുഗ്രഹിക്കട്ടെ. ഈമാൻ അല്ലാഹു തആല ഏറ്റി തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നീട്ടാതെ തന്നെ മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ ദിവസം ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, ബഅലവി ത്വരീഖത്തിലെ ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട അവരുടെ മുഹിമ്മായൊരു ദിക്റാണ്. ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പഠനം പഠിപ്പിച്ചത് ദുനിയാവിൽ ദാരിദ്ര്യമില്ലാതെ ജീവിക്കാനും സാമ്പത്തികമായ അഭിവൃദ്ധി ലഭിക്കാനും ഖബറിൽ ഒറ്റക്ക് കിടക്കുന്ന ഒരവസ്ഥ വരാതിരിക്കാനും സ്വർഗപ്രവേശനം പെട്ടെന്ന് ലഭിക്കാനും അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്റാണ്. എല്ലാവരും 100 തവണ ചൊല്ലുക. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين.
لا إله إلا الله الملك الحق المبين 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 لا إله إلا الله الملك الحق المبين
لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين إن شاء الله ഇനി നമുക്ക് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സആദ. 6 ലക്ഷം വരെ സ്വലാത്ത് ചൊല്ലിയ പുണ്യം ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സആദ. എല്ലാവരും 11 വട്ടം കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إن شاء الله നമുക്ക് സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ കമാലിയ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. ഇൻഷാഅല്ലാഹ് ഇത് നമുക്ക് സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദർ ചൊല്ലാം. എല്ലാവരും 10 തവണ കൂടി ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله إذا നമുക്ക് നാരിയത്തു സ്വലാത്ത് ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب
وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله إذا ممكن നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് വർദ്ധിച്ചു കിട്ടാനുള്ള സ്വലാത്താണ് എല്ലാവരും ഒരു തവണ കൂടിയിട്ട് ചൊല്ലുക. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد
صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله تب الصلاة جل. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. ഇൻഷാ അല്ലാഹ് ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ്. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും നല്ല ആത്മാർത്ഥമായി ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار يا الله നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തുകൾ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ആദരവായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മക്കൾ, പേരമക്കൾ, ജിദാദീങ്ങൾ, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മഹത്തുക്കൾ, ഉസ്താദന്മാർ നമ്മുടെ ചൊല്ലിയവർ, നമ്മുടെ കുടുംബത്തിൽ നിന്ന് ഇവിടെ ചൊല്ലിയവർ, നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ്. ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ സമാധാനം നൽകണമല്ലാ, നീ ഇസ്സത്ത് നൽകണമല്ലാ. മുസ്ലിമീങ്ങളെ നീ സലാമത്തിലാക്കണമല്ലാ. മുസ്ലിമീങ്ങളുടെ ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണമല്ലാ. പ്രത്യേകിച്ച് ഗസയുടെ പലസ്തീൻ മുസ്ലിമീങ്ങളെ നീ സഹായിക്കണം അല്ലാ. ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണമല്ലാ. അവർക്കുള്ള ഐക്യങ്ങളെ നീ തകർക്കണമല്ലാ. അവരുടെ ആയുധങ്ങളെല്ലാം ബലഹീനമാക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ എല്ലാത്തിനേക്കാളും കഴിവുള്ള രാജാവായ നീയാണ്. അല്ലാഹുവേ പാവപ്പെട്ട മുസ്ലിമീങ്ങൾ മരിച്ചു വീഴുമ്പോൾ കാണാൻ പറ്റുന്നില്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ സഹായിക്കണം അല്ലാഹ്. നീ തുണയാകണം അല്ലാഹ്. നീ സംരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു ഇസ്സത്തുള്ള ജീവിതം ലോകത്തുള്ള എല്ലാ മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നമുക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണം അല്ലാഹ്. തഖ്വ നൽകണം അല്ലാഹ്. ഈമാൻ നൽകണം അല്ലാഹ്. വറഹ് നൽകണം അല്ലാഹ്. ആരോടും വെറുപ്പില്ലാതെ, ഇഷ്ടമില്ലാതെ, ഹസദില്ലാതെ, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ നല്ല നിലക്ക് ഈമാനോടെ ജീവിച്ച് ഈമാനോടെ മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക പലവിധ രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. ആജിലായ ശമനം നൽകണം അല്ലാഹ്. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങളെ തൊട്ടു കാക്കണം അല്ലാഹ്. സിഹർ കണ്ണേറുകൾ നീ ബാത്തിലാക്കണം അല്ലാഹ്.
അള്ളാഹുവെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, മജ്‌ലിസുള്ള ഓരോരുത്തരെയും നമ്മുടെ എല്ലാവരുടെയും ഉദ്ദേശങ്ങൾ നീ പൂർത്തിയാക്കണമല്ലോ. പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണമല്ലോ. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണം അല്ലോ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണം അല്ലോ. ഉള്ള ജോലികളിലുള്ള വീടുകളിൽ ബറക്കത്ത് നൽകണമല്ലോ. കടമുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണമല്ലോ. സാമ്പത്തികമായി ഞങ്ങൾക്ക് നീ അഭിവൃദ്ധി നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കൾ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. ദാക്കിരിങ്ങളാക്കണമല്ലോ, ഷാക്കിരിങ്ങളാക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ, മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് ഞങ്ങൾക്ക് നീ ഏറ്റി തരണമല്ലോ. നമ്മുടെ മജ്‌ലിസിൽ ആരെല്ലാം എന്തെല്ലാം ഉദ്ദേശങ്ങൾ പറഞ്ഞ് ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ടോ, എല്ലാവരുടെയും ഉദ്ദേശങ്ങൾ അറിയുന്ന രാജാവായ അല്ലാഹ് നീ പൂർത്തിയാക്കണമല്ലോ, നീ നിറവേറ്റി കൊടുക്കണമല്ലോ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.